السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي كفى والصلاة والسلام على من اصطفى وآله وصحبه أهل الصدق والوفاء. اللهم كن لنا معينا ومصرفا. ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട മജ്ലിസുൽ ഹുസനയിലെ മുഹിബ്ബീങ്ങളെ, ഇന്ന് നമുക്ക് ഏതാനും തഹ്ലീലും തസ്ബീഹും സ്വലാത്തും ചൊല്ലി ജഗന്നിയന്താവായ അള്ളാഹുവിനോട് ദുആ ചെയ്യാം. അള്ളാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. جددوا إيمانكم ونذروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله لا إله إلا الله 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله يا حي يا قيوم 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 يا غني يا الله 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 يا مغني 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 يا الله
يا مغني يا الله، يا مغني يا الله، يا مغني يا الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. اللهم صل على سيدنا محمد. يا رب صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى أهل البيت سلم. اللهم صل على سيدنا محمد وعلى كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والأصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. يا سيدا يا الله وفارد يا الله. നമ്മൾ ലോകത്തും വിജയിപ്പിക്കണേ അല്ലാ. ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. മരിക്കുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ചൊല്ലി സ്വർഗം കൊണ്ട് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഇസ്സത്തിലാക്കണേ അല്ലാ. ആഹത്തിലാക്കണേ അല്ലാ. സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. മക്കളെ നന്നാക്കണേ അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. രണ്ട് ലോകത്തും നീ പൊരുത്തപ്പെട്ട മക്കളാക്കണേ അല്ലാ. രോഗങ്ങളുള്ളവരുണ്ട് നീ ശിഫയാക്കണേ അല്ലാ. കടങ്ങളുള്ളവരുണ്ട് നീ വീട്ടണേ അല്ലാ. വീടില്ലാത്തവരുണ്ട് നീ ഹൈറായ വീട് നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവരുണ്ട് നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. ഉള്ള മക്കളൊക്കെ നീ നന്നാക്കണേ അല്ലാ. നാളെ ആഖിറത്തിൽ വെച്ചുകൊണ്ട് ഷഫീഉൽ വറ നബി തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഹൗദുൽ കൗസർ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളോടൊപ്പം ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ പ്രവേശിക്കാൻ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള് ഭാര്യമാര് മക്കള് ഞങ്ങളുമായി ബന്ധമുള്ള ആരെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ارحمهم كما ربونا صغارا. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد
يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.